السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب وزٹ دسی رہے ہاں چکسوار، ضلع میرپور، آزاد کشمیر، اپنے گراں ٹھیکریاں نی ناظرین، سارا قبرستان ناظرین، اسی وزٹ دسی رہے ہاں۔ اے ناظرین جیہڑا میں برتن صاف کری رہے ہاں، اے برتن کس نا سی ناظرین؟ ناظرین، اے مٹی نی اک پاتر ہے، جس وچ آٹا گننے ہونے آں۔ اے ناظرین، ساڑے قبرستان وچ کسے بندے رکھی سی، جیہڑے پرندے پانی پینے انہاں بنیا۔ جس بندے رکھی، اللہ پاک اسی خوش رکھے۔ میکی نہیں پتا کس رکھی، کس نہیں رکھی۔ اینی وے میں دعا کرنا، اللہ پاک اسی خوش رکھے۔ ناظرین، اس کی صاف کرتا ہے اک واری، پھر پانی لٹی اوڑے سی دوڑی، اور پھر جلے صاف کرن لگا، میں سوچیا کہ اسی ویڈیو بنائی کناں۔ ذرا ناظرین، اگر کوئی ساتھی ساڑا کوئی بیٹھا ہونا، اساں جلے اک گلاس جوٹھے وچ پانی پینے، اساں کوشش کرنے آں کہ اس بندے نے اساں گلاس نال پانی نہ پیاں۔ ظاہر ہے ناظرین، پرندے ہونے آں، اگر گندا پانی پیا ہوسی یا مٹی پی ہوسی، ذرا جھکھڑ تک چلنا، مٹی وی پی سکنی اس وچ، تے پرندے پانی صحیح رجی کے نہیں پینے۔ ویڈیو بنانے نا مقصد ہے ناظرین، گرمی وی ہے، اسی پتہ پرندیاں منیاں، اگر پانی صاف ہوسی، صحیح رجی کے پیساں پرندے۔ تے باقی اللہ تعالیٰ کی یہ دعا کرنے، اللہ تعالیٰ اساں اچھے کم کرنے توفیق فرمائے۔ اے ناظرین، ساڑا اپنا قبرستان ہے، ماشاءاللہ کتنا خوبصورت ہے۔ اللہ پاک سب خوش رکھے، جنہاں جنہاں صفائی کرائی ہے۔ تے باقی ناظرین، دعا یہ کرنے، اللہ تعالیٰ سب مرحومین کی جنت نصیب فرمائے۔ آمین ثم آمین، جزاک اللہ خیر۔ تے باقی ناظرین، ایسے تکی سکنے قبرستان سارا۔ درخت نے بوٹے وی ہیں، فروٹ نے بوٹے وی لگے ہیں ماشاءاللہ اتھے بہت سارے۔ تے باقی جنہاں جنہاں بندے اتھے کوشش کیتی ہے، صفائی کرائی ہے، جیہڑی نگرانی کرنے، اللہ پاک سب انہیں خوش رکھے۔ تے باقی ناظرین، اے جیہڑی قبراں اس ٹائم تساں نظر آئی رہی سکرین پر، اے ساری ماڑی اپنی فیملی ہے۔ تے باقی اے محمد زمان مرحوم، اے ماڑے والد محترم آ۔ اللہ پاک سب مرحومین جنت نصیب فرمائے۔ آمین ثم آمین، جزاک اللہ خیر۔ ناظرین، میں زوم کری سی تھوڑا دسنا، اتھا تتر وی ہے ماشاءاللہ۔ یہ کندھی بڈری کے بیٹھا دعائی بھی گیا۔ انہاں پانی پیتا ہے، لیکن جس ٹائم پانی پینے سے ناظرین، میں اس ٹائم ویڈیو کو بنائی سکیا۔ او ناظرین کندھی بیٹھے۔ تریا جے تھلے اپر اپر چڑھیا، دو چڑھے۔ او تریا ناظرین اپر چڑھی گئے۔ انہیں ناظرین پانی پیتا ہے ماشاءاللہ۔ تے باقی سارا قبرستان تکی سکنے ناظرین۔ او پار پھلاں نے بوٹے وی لگے ہیں۔ اے پار جپلے نے بوٹا، اس نے انگوراں نی بالی وی چڑھی ہے۔ پلس ناظرین ماشاءاللہ اتھے سارے پھلاں نے بوٹے ہیں۔ ادھر ناظرین انجیراں بوٹا وی ہے، امروداں نے وی ہے۔ تے باقی ناظرین تساں قبرستان تکی سکنے ہو۔ اس سارے بندے محنت کرو، قبرستان صاف رکھو۔ آخری ساڑا مقام ناظرین، آخری ساڑا گھر جیہڑا یہ قبرستان ہوسی، جتھے اساں ساری زندگی قبرستان ہی رہساں۔ تے باقی اللہ تعالیٰ اگے یہ دعا کرنے، اللہ تعالیٰ سب مرحومین جنت نصیب فرمائے۔ اگر ناظرین کوئی ماڑے کو بولنے وچ دسنے وچ غلطی ہوئی، میں معذرت کرنا۔ اللہ حافظ۔